سرڪاري خبر آ تان ڊاڪٽر به ٿيلي ڏيا جيئن ته ٻاهر ٿيلي لڳي ٿيلي لڳائين سان بس جيڪو آ ٿيلي ختم ٿيندي پوء جيڪو آ وڌيڪ ڊوز ڏئي ڇڏياسي انشاء الله بس ٻن ٽن ڏينهن ۾ بهتر ٿيندو. ڪمدار ڏي حال ان جو جيڪو جھانگير سان گڏ هيو محمد حسن اهو مويو يا بچو؟ وڏيرا سرڪاري اسپتال ۾ ڪجهه نه ٿيس هاڻي پرائيويٽ اسپتال ۾ ويا ني اتي ڊاڪٽر چڱا ني متان به ٺيڪ ٿي سگهي ٿو. ها باقي پادر صحيح هنيانس پوء هاڻي اهو خدا ڄاڻي. ويرا صلاحيون نه ڏيندو ڪمدار ان کي جھانگي کي ته فلان گهرائي ٽيرو گهرائي هاڻي خبر پئجي ته وري جو اڃا نه سڌري ته بس سڌي گولي هڻي سيني. صحيح آ وڏيرا صحيح آ.